السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ءَ ات سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما گپ کنیں پوسٹر ءِ بابت ءَ۔ بازیں مردمان ءِ یکے سوالے کہ پوسٹر چے پیم بنیت۔ ما اشی ءَ چہ ساریگیں دو ویڈیو ہم پوسٹر ءِ بابت ءَ اپلوڈ کتگ کہ پوسٹر چے پیم بنی، پوسٹر ءِ دیمی حصہ و پشتی حصہ چے پیم شما بنینت کنیت وتی موبائل ءِ تہا۔ و مروچیگی ویڈیو ءَ من شمارا سرپد کناں کہ اگاں سنگل سوت بزاں کہ یکے سوت اگاں ریلیز بیگ ءَ آئی ءِ پوسٹر ءَ ما چے پیم بنینیں۔ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ پیسرا من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگا تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلوچی اگاں سنگل سوت ریلیز بیگ ءَ آئی ءِ پوسٹر ءَ ما چے پیم بنینیں۔ او مروچی یک پوسٹرے اتکگ تنویر نظر ءِ سنگل سوت ریلیز بیگ ءَ، اے پوسٹر ما دیستگ او اے پوسٹر ءِ بابت ءَ ما گپ کناں۔ اے پوسٹر چے پیم جوڑ بیتگ او چے پیم جوڑ بیت، ہمے پوسٹر ءَ ہی ما شمئے دیما جوڑ کناں او من کوشش کناں وتی کرا چے کہ اشی ءَ چے وشتر جوڑ بکناں او شمارا پیش بداریناں وتی موبائل ءِ تہا۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ مارا سجنا چہ پیسرا روگی پک آرٹ ءِ توکا۔ پک آرٹ ءِ یک اپلیکیشنے استے، ایشی ءِ لنک ءَ ما ڈسکرپشن ءَ بھی دیاں، ایشی ءِ بابت ءَ ما ساری ءَ بھی شمارا گوشتگ بیتا۔ او اے اپلیکیشن ءَ ڈاؤنلوڈ بکنے تا ایشی ءِ تہا شمارا باز وشے وشے فیوچر ظاہر ملیت نا۔ او ایشی ءَ پچ کنگا چہ رند نی ما ہما تنویر نظر ءِ عکسا کاراں، انچو کہ ما ادا کلک کناں آل ءِ توکا، آل ءِ توکا کلک کنگا چہ رند من برزتر رواں۔ تنویر نظر ءِ عکس، بزاں کہ اے پوسٹرے، اے پوسٹر ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند یک ایڈورٹائز کئیت، ایشی ءَ ما کٹ کناں۔ انچو کہ گندگ ءَ کہ اے پوسٹر مئے کرا ادا دیما ظاہر بیت۔ نی مارا اے تنویر نظر ءِ عکس کالی زیرگی و باقی ہچ چیز نہ زیرگی، چیا کہ نبشتانک جو استاں ایشانا ما وت کنیں۔ او تنویر نظر ءِ ناما وت لکھیں، شاعر ءِ ناما و ندر ہرچی اگ ناما کتگ، او اے لوگو مئے کرا نیستاں۔ و اے لوگو ءَ ما نہ لگیناں۔ و باقی دگہ سجیں چیزاناں ما وت لکھاں و شمارا پیش دارناں کہ چے پیم اے پوسٹر جوڑ بیت۔ ما سجنا چہ پیسرا ایشی ءَ کمو کراپ کناں۔ ادا چہ ما ٹول ءِ سرا کلک کناں۔ ٹول ءِ سرا کلک کنگا چہ رند کراپ ءِ سرا کلک کناں۔ کراپ ءِ سرا کلک کنگا چہ رند نی ما کمو ایشی ءَ کراپ کناں۔ کمکے کراپ کناں نی تاکہ ایشی ءِ فریم مئے کرا چہ گار بہ بی۔ فریم کہ گار بیت، گڑا ما دیمترا ایشی ءَ کارا کنیں۔ انچو کہ گندگا ایشی ءِ فریم بالکل مئے کرا چہ گار بیت۔ نی ما ایشی ءَ زیراں ادا چہ کٹ آؤٹ، بزاں کہ اے کینچی ءِ سرا کلک کناں۔ کینچی ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا پرسن، پرسن ءِ سرا کلک کنتا۔ پرسن ءِ سرا کلک کنگا چہ رند اے پوسٹر شمارا کٹنگ ملیت۔ انچو کہ گندگا کہ پشت ءِ بیک گراؤنڈ یکدم گار بیت، بلے لاتے چیز استاں ایشی ءِ سرا۔ ما ایشی ءَ وت دیر کنیں۔ انچو کہ ادا چہ ما ایشی کمو زوم کتوں۔ زوم کنگا چہ رند نی ما ریزر ءَ زیراں، ریزر ءِ سرا اشانا سجینانا وت گار کناں۔ انچو کہ شما گندگا کہ اے گار بیگ ءَ مئے کرا چہ۔ اے کہ گار بیتاں، ایشی ءَ چہ دیمترا چے کنگی من شمارا سرپد کناں۔ اے مئے کرا چہ سجے گار بیتاں۔ انچو کہ گندگا کہ اے سجے گار بیتاں۔ نی ادا شما گندگا تنویر نظر ءِ نام لکھتا، او ادا ندر پہ اسرار ءِ نام لکھتا۔ او اشانا بھی مارا گار کنگی، ما چے پیم گار کنینے، اشانا بھی گار کنا شمارا پیش دارینا گو۔ او ساری ہما اے عکس ءِ جندا شر بکناں، او ایشی ءَ چہ رند دیمتر ءِ کاراں او شمارا سرپد کناں۔ انچو کہ شما گندگا اے پوسٹر مئے کرا ادا چہ وش رنگی ءَ کٹنگ بیتا۔ نی ما ایشی ءَ ادا برزا چہ سیو کناں۔ سیو کنگا چہ رند نی مارا اے تنویر نظر ءِ نام گار کنگی او ادا نبشتانک یک استے ہمشی گار کنگی۔ ایشی ءِ گار کنگ ءِ واسطہ شما بروتا ٹول ءِ توکا، ٹول ءِ توکا روگا چہ رند ادا شما گندگا کہ کلون لکھتا، کلون ءِ سرا کلک بکنے۔ کلون ءِ سرا کلک کنگا چہ رند ہمدا زوم بکنے کی۔ زوم کنگا چہ رند ادا ما اے جاگہ ءَ کلک کناں۔ کلک کنگا چہ رند شما گندگا کہ اے نقطہ ہم گار بیگیاں۔ ما کمو ایشی ءَ مستر کناں تاکہ شمارا صحیح ظاہر بیت۔ شما گندگا کہ اے نقطہ ہم گار بیگیاں۔ ہمے حسابا اے سجیں نبشتانکاں ما ادا چہ دیر کناں او شمارا پیش داریناں۔ اے نبشتانک کہ گار بیت، ادا ما وت تنویر نظر ءِ ناما لکھاں او دیمتر ءِ کاراں من شمارا سرپد کناں۔ انچو کہ گندگا اے نبشتانک سجے گار بیگے مئے کرا چہ، او خبر ہم نہ کپگے کہ ادا نبشتانکے بیتگ۔ تنویر نظر ءِ نام لکھتا ایتگ ساری ءَ۔ ما اے درستیں کارانا سرجم کناں و شمارا پیش داریناں۔ انچو کہ گندگ ءَ ادا ہچ ظاہر نہ بئیگ ءَ کہ ادا چیزے لکھتا بیتا۔ و ایشی ءَ ما سجیناں دیر کناں و شمارا پیش داریناں و دیمترے کارا و ویڈیو باز لمبا بیتے، ہمے وجہ ءَ ما اے سجیناں دیر کناں، پدا ویڈیو ءَ ہمودا چہ اسٹارٹ کناں۔ انچو کہ شما گندگ ءَ کہ اے درستیں نبشتانک انچو کہ تنویر نزر ءِ نام و ندر پہ اسرار ءِ نام ءَ و اے درستیں چیز ما دیر کتاں۔ اے عکس مئے کرا کالی اتک۔ اے عکس ءَ ما ادا چہ سیو کنیں۔ سیو کنگا چہ رند اے اتکا ایڈورٹائز ءَ، اگاں شمئے نیٹ چالو اے، اے چیز کئیت، ایشی ءَ کٹ بکنے تا۔ ایشی ءَ ما ادا چہ سیو ءِ نشان ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند ادا چہ سیو ہی کناں۔ ادا چہ مئے اے گیلری ءِ تہا سیو بیت۔ نی مارا یک دگہ عکس زیرگی اے کہ ہما شاعر ءِ عکس ہم لگتا ہما پوسٹر ءِ سرا نا۔ نی ما ایشی ءَ ادا چہ کٹ کناں۔ کٹ کنگا چہ رند پدا ما اے عکسا زیراں، عکس ءِ سرا، نی مارا اے شاعر ءِ عکس زیرگی اے، انچو کہ اے عکس زیرگی اے۔ ایشی ءَ ما کراپ کناں درستیں چیزانا۔ فقط شاعر ءِ عکس ءِ نیمگا مارا زیرگی اے و کٹ کنگی اے۔ ما ادا چہ ٹک مارک ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند انچو کہ شما گندگا اے شاعر ءِ عکس مئے کرا اتکگ۔ نی ما ایشی ءَ ادا چہ ادا گندگا کہ کٹ آؤٹ ءِ، کٹ آؤٹ ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند پرسن، پرسن ءِ سرا انچو کلک کنے تاں شمئے کرا اے عکس وت کٹنگ بیتے، شمارا دگہ ہچ ہم نہ کنگی اے۔ انچو کہ گندگا اے جالا نبشتانک ظاہر اے، ایشی ءَ شما وت شر بکنے تاں ادا چہ۔ ما اے نبشتانک ءَ ہم ادا چہ گار کناں گو۔ و ادا چہ شما گندگا کہ اے چیز بھی گار بیتا، ایشی ءَ بھی شر بکنے تاں۔ ادا چہ ایشی ءِ سرا کلک کنے تاں۔ و ادا چہ شما گندگا کہ اے چیز ہم شر بئیگئی۔ و ادا نبشتانک نی مارا گار کنگی اے۔ اے ہرچ نبشتانکے استے، اے درستیں چیز مارا گار کنگی اے۔ ما ادا چہ سیو کنانی ساری ءَ۔ سیو کنگا چہ رند من پدا یک رندے ایشی ءَ کراپ کناں۔ کراپ ءِ سرا کلک کناں۔ و ایشی ءَ برزا کمو براں، اے نبشتانک ہم مئے کرا چہ گار بیت۔ انچو کہ گندگا اے نبشتانک مئے کرا چہ گار بیت۔ پدا ما ایشی ءَ ادا چہ سیو کناں۔ سیو کنگا چہ رند ما ایشی ءَ پکاٹا کٹ کناں گو، چیا کہ مارا اے دوئے عکس لوٹگی اتاں، اے دوئے عکس مارا دست کپتاں۔ نی ما چے کنے، ما رواں ادا اردو ڈیزائنر ءِ توکا، درستیں کار اردو ڈیزائنر ءِ توکا بینت۔ ما فقط کٹنگ ءِ واسطہ پک آرٹ زرتا بیتا۔ نی ما اردو ڈیزائنر کہ پچ بیتے، نیو ڈیزائن ءِ سرا کلک کنے تا۔ نیو ڈیزائن ءِ سرا کلک کنگا چہ رند ادا چہ یک وتی مرضی ءِ سائز ءَ زیرتا، انچو کہ ما اے سائز ءَ زیراں، لیٹر پیج، لیٹر پیج ءِ سائز زرت۔ لیٹر پیج ءِ سائز زیرگا چہ رند نی مارا ادا یک بیک گراؤنڈ زیرگی اے۔ بیک گراؤنڈ ما ساری ءَ چہ ڈاؤن لوڈ کتگ، منی کرا گیلری ءِ تہا ایر اے۔ ما انچو کہ ادا چہ کلک کناں، امیج او ڈاؤن لوڈ ءِ توکا رواں، چیا کہ بیک گراؤنڈ ما ڈاؤن لوڈ ءِ توکا ایر کتا۔ انچو کہ مئے کرا اے بیک گراؤنڈ اے، اے بیک گراؤنڈ ءَ ما زیراں۔ اے بیک گراؤنڈ ءَ زیرگا چہ رند نی ایشی ءَ کمو مستر کناں تاکہ اے پورا اے پیج ءِ سرا بیایت۔ انچو کہ گندگا اے پیج ءِ سرا پورے بیک گراؤنڈ یتک، بلے اے واضح طور پر ظاہر اے، بلے ایشی ءَ من کمو بلر کناں۔ بلر کنگ ءِ واسطہ شمارا ادا فلٹر ءِ سرا کلک کنگی اے۔ فلٹر ءِ سرا کلک کنگا چہ رند ادا شما گندے دیمترا روئے، ادا بلر ءِ آپشن کئیت، ادا لکھتا بلر۔ بلر ءِ سرا کلک کنے، ایشی ءَ ہمینچو بلر شما کنگ لوٹتاں، ہمودا ہلس بدئیتی۔ انچو کہ مارا اچو بلر کنگی اے، ما ہمدا ہلسی دیاں۔ ہلس دئیگا چہ رند نی مارا عکس کارگی تنویر نزر ءِ۔ پدا ایڈ نیو ءِ سرا کلک کنگی اے۔ ایڈ نیو ءِ سرا کلک کنگا چہ رند گیلری پک، گیلری پک ءِ سرا کلک کنگا چہ رند نی ما ہما عکسا کارے کہ ما کٹ کتا بیتگے۔ ما ادا کلک کناں سئے ٹکان ءِ سرا او امیج ءِ توکا، امیج ءِ توکا چہ پکاٹ ءِ توکا۔ انچو کہ شما گندگئے اے عکس تنویر نزر ءِ، ما ایشی کٹ کتا بیتگے۔ ما ہمے عکسا زیراں۔ عکس ءَ زیرگا چہ رند ما ایشی ءَ کمو مستر کناں تاکہ اے وشیں رنگی ءَ ادا ایر بہ بی۔ انچو کہ شما گندگئے اے عکس ادا ایر بیت و ایشی سک مزن بیت، ما کمو کسانی کناں۔ انچو کہ شما گندگئے اے عکس ما ادا ایر کتے و نی ما ایشی ءِ کور ءَ بہ بنیناں۔ کور ءَ بنیناں و شمارا پیش داریناں۔ کور ءِ بنینگ ءِ واسطہ پدا شمارا گیلری ءِ تہا روگی۔ گیلری اشے، گیلری پک۔ ما ادا چہ یک عکسے ڈاؤن لوڈ کتا۔ سئے ٹکان ءِ سرا کلک کنگی۔ سئے ٹکان ءِ سرا کلک کنگا چہ رند امیج، امیج ءِ سرا کلک کنگا چہ رند ڈاؤن لوڈ ءِ توکا روگی۔ ادا چہ شما گندگا اے سادہ اے عکسے کہ ما ڈاؤن لوڈ کتا، اے عکسا شما گوگل ءَ چہ ڈاؤن لوڈ بکنے یا تو اشیا وت بنینت کنے تا۔ بالکل سادہ اے عکسے۔ اشی ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ایشی ءَ کمو مستر کناں تاکہ ایشی ادا جالا وشیں رنگی ءَ ظاہر بہ بی۔ انچو کہ شما گندگئے ادا ما اشیا ایر کناں، ادا میوزک وغیرہ ہر چیزے ہستے ہمشانے ناما ما لکھاں۔ او اشیا چہ رند ما اشیا کاپی کناں، کاپی کناں، اشیا برزا ہم ایر کناں۔ شما گندگئے برزا بھی اے ایر بیت۔ او اشیا پدا ما کاپی کناں، اشیا نی ما کشانا ایر کناں۔ انچو کہ سائیڈانے کورا ہم جوڑ کناں گو۔ اشیا ادا چہ کمو چوٹ کناں تاکہ سائیڈانا اے وشیں رنگیا ایر بہ بینا۔ ادا چہ چوٹ بیانے۔ او اشیا بالکل ما تچک کنیں۔ تچک کنگا چہ رند اشیا پدا ما ادا ایر کناں۔ شما گندگئے کہ اے کمو کسان، اشیا کمو انگا مستر بکنیت۔ ادا چہ بزیرتی مستر بکنیتی۔ او اشیا ادا یک وشیں رنگیا وتی حسابا ایر بکنے۔ پدا اشیا کاپی بکنے، اے کرا ہم ایر بکنیتی۔ ہمینچو کہ آ کرا ایر کتا، ہمینچو اے کرا ایر بکنیتی۔ انچو کہ گندگئے اے مئے کرا جوڑ بیت، کور ہم جوڑ بیت مئے کرا۔ نی اشیا چہ رند شمارا چے کنگی اے؟ نی تنویر نظر ءِ نام لکھگی اے۔ انچو کہ اے جاگہ تنویر نظر ءِ نام لکھگی اے۔ تنویر نظر ءِ نام لکھگ ءِ واسطہ ایڈ ٹیکسٹ ءِ توکا روگی اے۔ ایڈ ٹیکسٹ ءِ توکا ادا شمارا نام لکھگی اے۔ من ساری ءَ چہ وتی کرا نام لکھتا، سیو کتگا، ہمایانا ما کاپی پیسٹ کناں، پرچا کہ ویڈیو باز دراج بیتے۔ ما ادا نام لکھتگ و ایر کتگاں۔ بلکہ ما وت ناما ادا نبشتہ کناں، شمارا کہ شری رنگا سرپدی برسیتے۔ تنویر نظر۔ انچو کہ تنویر نظر ما ادا لکھتوں، اشیا کمو مستر کناں۔ او اشیا فاؤنڈ ادا چہ چینج کنے تاں۔ ادا لکھتا فاؤنٹس، فونٹس لکھتا، فونٹس ءِ سرا کلک کنے۔ او ہرچ فونٹس شمارا دوست بیتے، ہمائی ءَ ادا ایڈ بکنے تاں۔ انچو کہ مارا ادا دوست بیتے، ما یک فونٹس ادا زیراں۔ او ما اے فونٹس ءَ زیراں۔ انچو کہ اے فونٹس ما زرتوں، ایشا کمو مستر کناں۔ مستر کنگا چہ رند ادا ما تنویر نظر ءِ نام لکھتو، بلے سیاہیں رنگ ءِ تہا اے۔ شما گندگئے کہ سیاہیں رنگ ءِ تہا اے، اشی رنگا ما ادا چہ چینج کناں۔ انچو کہ شما جالا گندگئے رنگ ءِ نشان اے، ادا کلر لکھتا، اشی ءِ کنارے ءَ لکھتا گرینڈنٹ۔ ہمشی ءِ سرا کلک کنے یا کلر ءِ سرا کلک کنے۔ اگاں اشی ءِ سرا کلک کنے تاں شمارا دو رنگ ءِ تہا ملیتے، انچو کہ اے وڑے رنگ، اے وڑے رنگ۔ نی مارا بلے یکے رنگ ءِ تہا کنگی، یا تو ما دو رنگ ءِ تہا کنانی۔ انچو کہ اے رنگ ءِ تہا ما کتوں، نی اشی ءَ ما آؤٹ لائن لگیناں اسپیتے رنگ ءِ، اے ءِ سرا کلک کناں۔ اے ءِ سرا کلک کنگا چہ رند پدا کلر ءِ سرا کلک کناں او پدا اسپیت ءِ سرا کلک کناں۔ شما گندگئے کہ وشیں رنگی ءَ مئے کرا تنویر نظر لکھگ بیت۔ نی اشی ءَ چہ جالا ما ادا، اشی ءَ چہ جالترا ما لکھیں، اشی ءَ چہ جالترا ما انگلش ءِ تہا ناما لکھیں۔ انچو کہ ما ادا انگلش ءِ تہا لکھاں تنویر نظر۔ تنویر نظر ما لکھتے، نی ما اشی ءَ جالا ایر کناں۔ جالا ایر کنگا چہ رند اشی ءَ ما کمو دیر دیر کناں لفظاناں۔ ادا لکھتا کہ ورڈ اسپیس، ورڈ اسپیس ءِ سرا کلک کنے، ہمینچو شما دیر دیر ایر کنگ لوٹتی، اشی ءَ ایر کت کنے تاں۔ انچو کہ ما اشی ءَ کمو کستر کناں۔ کستر کنگا چہ رند ہما کہ رنگ ما برزا بلوچی ءِ توکا لکھتا، ہما رنگ ءَ ادا ہم دیاں۔ او اشی ءَ آؤٹ لائنے ہم لگیناں، اسپیتے آؤٹ لائنے۔ شما گندگئے تنویر نظر ءِ ما نام لکھتے۔ نی مارا شاعر ءِ نام لکھگی اے۔ شاعر ءِ نام لکھگا چہ رند مارا طرز نگاہ آئی ءِ، ندر پہ ندر ہرچی ناما کتا ہمائی ءِ نام لکھگی اے۔ او اشی ءَ چہ پیسرا من کاراں شاعر ءِ عکسا۔ شاعر ءِ عکسا کارگ ءِ واسطہ پدا مارا گیلری ءِ تہا روگی اے۔ گیلری ءِ تہا شتیں ما، نی ما پدا ہما شاعر ءِ عکس ءِ نیمگا رویں، پک آرٹ ءِ توکا۔ او شاعر ءِ عکسا ما ادا چہ زیراں۔ شاعر ءِ عکسا زیرگا چہ رند ما اشی ءَ کمو کسان کناں۔ انچو کہ شما گندگئے، اے شاعر ءِ عکس اتک، نی اشی ءَ کمو کستر کناں او ادا لگینانی۔ شما گندگئے شاعر ءِ عکس بھی ما لگینتے۔ نی مارا نام نبشتہ کنگی اے۔ شاعر ءِ ناما من چاراں او شمارا گوشاں۔ انچو کہ شاعر ءِ نام اے کہدہ مہراب اسحاق۔ ما ادا نبشتہ کناں۔ شاعر ٹیکسٹ ءِ توکا رواں، ما ادا لکھاں شاعر ءِ ناما۔ شاعر او اسپیس دیاں، کہدہ اسحاق۔ کہدہ مہراب اسحاق، ببخش، کہدہ مہراب اسحاق۔ انچو کہ شما گندگ ءَ شاعر ءِ نام ہم من لکھتے، نی ما اشی ءِ فاؤنٹ ءَ ادا چہ چینج کناں، فاؤنٹ ءِ نشان ءِ سرا کلک کناں، اے برزا چہ فاؤنٹ ما چینج کتوں، نی ما اشی ءَ کارے شاعر ءِ نام ءِ جالا ایر کنے گوں۔ او اشی ءَ پدا آؤٹ لائن لگینے اسپیتے۔ اسپیتے آؤٹ لائن لگینگا چہ رند اے شاعر ءِ نام ہم مئے کرا نبشتہ بیت۔ نی ما ہرچی ءِ نام ءَ ندر کتگ، ہمائی ءِ نام ءَ لکھاں۔ و ندر کئی نام ءَ کتگ، ما ادا چہ چارانی۔ ندر پہ کہدہ اسرار ءَ۔ ما ادا چہ رواں ٹیکسٹ ءِ توکا و ادا لکھاں ندر پہ، پدا اسپیس دیاں و پدا لکھاں کہدہ اسحاق ءَ۔ ہرچی ءِ نام ءَ ندر کتگ، ما آئی ءِ نام ہم لکھتے، پدا ما اشی ءَ ادا ایر کناں و اشی ءَ سیٹنگ کناں شری ءِ سرا و پدا اشی ءِ فاؤنٹ ءَ چینج کناں۔ فاؤنٹ ءَ چینج کنگا چہ رند اشی ءَ بھی ما آؤٹ لائن لگیناں۔ اشی ءَ بھی آؤٹ لائن ما لگیناں وشیں رنگی ءَ۔ ہرچ رنگ مارا دوست بیتے ہما رنگا لگیناں، بلکہ ما اشی ءِ رنگا، اشی ءِ جند ءِ رنگا ما اسپیت کناں و اشی ءِ آؤٹ لائن ءَ ما سیاہ کناں و اشی ءَ کمو کستر کناں کہ وشیں رنگی ءَ ظاہر بیایتے۔ شما گندگے ندر ہرچی ءِ نام ءَ کتگ، آئی بھی ما لکھتے و اشی ءَ چہ رند ما اے بھی لکھتے۔ نی شعر ءِ بول چی یے؟ وتی زندگی ءَ من محبت مزانتے، وتی زندگی ءَ من محبت مزانتے۔ ہمے چیزاں ما ادا نبشتہ کنیں۔ وتی زندگی ءَ من محبت مزانتے۔ مزانتے۔ انچو کہ ما اے شعر ءِ بند ہم لکھتے ادا چہ، و اشی ءَ ما ادا لگینا گو۔ شما گندگئے کہ اے چونیں وشیں رنگی ءَ پوسٹر جوڑ بئیگئے، شما ہم انچو وتی پوسٹر ءَ جوڑ کت کنتاں۔ ما ادا چہ فاؤنڈے دیاں اشی ءَ، یک وشیں فاؤنڈے ادا چہ گچین کناں۔ مارا اے فاؤنڈ دوست بئیگئے، ما ہمے فاؤنڈ ءَ ادا لگیناں۔ انچو کہ شما گندگئے اے بند ءِ نام ہم اتک، نی ما اشی ءَ آؤٹ لائنے لگیناں۔ اسپیتے آؤٹ لائن وشتر لگیتے، یا تو دگہ رنگے آؤٹ لائنے سوری کناں، یکدم سوری کناں تاکہ واضح طور پر ظاہر بیایتے۔ و اشی ءِ جند ءِ رنگ ءَ اسپیت کناں۔ شما گندگئے اے سجی چیز ما لگینتاں۔ ہمے حسابا شما جالترا میوزک ءِ ناما ہم لکھت کنتاں، وتی لوگو ءَ ہم لگینت کنتاں و وتی پوسٹر ءَ جوڑ کت کنتاں۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتگ و پوسٹر ءِ بنینگ شما سکتگ ئے۔ ویڈیو اگاں دوست بیتا شمارا لائک بکنے، کمنٹس بکنے، سبسکرائب بکنے و گھنٹی ءِ نشانہ بے حال مبیت، پرچا کہ شمارا نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن ہمودا چہ سر باں۔ اللہ ءِ میارے۔